سامعین کرام، تمام حضرات زانا کہ حالیہ من سوشل میڈیا پہ آو اخ مسئلہ اخ اچھالنس یہ مسئلہ پٹنک اس کہ یت ایک امام صاحبن نازیبہ حرکت کرمز ات پہ کر اخ زکت بیانس۔ نمبر اخ، تمام مسلمانن پز یم چیز خیال تھاونس اور خاص طور پر کشیر کن مسلمانن، ہندوستان کن مسلمان یم چیز خیال تھاونس۔ اگر مسلمانس مز کنس کن غلطی گسا چھ اور یس غلطی چھ نیبر ون لائق کینس، اچھ کوشش کریں سو چیز چھپانی چس۔ کیاز اگر کان غلطی چھ اس سوشل میڈیا پہ اچھالا، خاص طور پر سن یم یت میڈیا ول چھ اور یمو مز اکثر چھ تم یم نے تربیت یافتہ چھ کینس، تم کھت مائک ہت کھت سوشل میڈیا سس اور لگ پت بیک سن عزت اچھالنس۔ لیکن تت مز اگر کان نازیبا حرکت چھ گمت سو سوشل میڈیا پہ کھلت، پت اسلام بدنام کر، شریعت بدنام کرن، دین بدنام کرنس، اور یہ معلوم ام سچ اسلام سے دشمنی بڑھا اور اس گس معلوم آسن اچھ پت اسلامک دشمن بنا، اسلام مٹانس من سون حص بنا کرز۔ یل اس مسلمان کا حرکت گئی، یل اس سوشل میڈیا پہ کھول بیاکھ نفر چھ ونان وچھو مسلمان کتھ، لکٹن بچین سے ہم کیا کرا چھ، لکٹن بچین سے ہم کیا حرکت کرا چھ۔ اگر چھپاؤ، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرمو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمو کہ یو شخص دنیا مز کنسن ستر پوشی کر، قیام کے دو پاک پروردگار تم سن گناہن پر تھائے پرد، تمام گناہ تھائے چور اور رب ترائے جنت سس۔ لیکن افسوس علمی چھ، یہ وچھ اس فلان لڑکی کیا غلطی کھولو سوشل میڈیا، فلان نفرس کیا غلطی کھولو ویڈیو سوشل میڈیا، فلان نے کر خود کچھ کیس کرم کھولو ام سن گناہ سوشل میڈیا، فلانی کور چھ پنجابس پارا تمس گئی غلطی کھولو سوشل میڈیا، اور اچھن وچھا کین کہ ام غلطی ہون کیا کیا نقصانات گس۔ کشیر مز اگر وکنس بے حیا پھیلائے، کشیر مز اگر وکنس حیا گو ختم، امیک وجہ اور سبب چھ تم نیوز ول جب یم بے حیا کن جائے کان غلطی گس سوشل میڈیا پہ اچھالا چھ پنن ویوز حاصل کرنے خاطر، یم چیز گس خاص خیال آسن اچھ دین اور اسلام بیان بدنام کرنس پہ، اور خاص طور پر کن مسجد امام کان عالم دین یل اس تم سن عزت اچھالو، ٹھیک سو بشر نبی چھ کہین کہ معصوم الخطا تمس گئی غلطی، سو بشر اکس غلطی گئی چھپوئی اس۔ کیاز یل تھی اخ عالم دین مسجد امامی بدنام کرو نس بیاکھ نفر اس نا اسلام سے تعلق آس سہ کیا سمجھے، مسلمان چیت ہی آس، یہ گو اون رہبر، یہ گو اون گرو، یہ گو اون امام، کل ام سنس اس حرکت آس باقی نس کس حرکت آسن، اچھ یم چیز چھپاونس، اچھ پردہ پوشی کریں، کیاز اچھ پتہ اس کہ انسانس مجھ ہر کنس غلطی گسا، سو چھ آسمان پہ ووتمت کہین تمس تہ گسن غلطی گسا چھ غلطی، تت چھ اچھ چھپاؤن کاروائی کریں یمن سے گو زیادتی سو کرن کاروائی اور پت تمس کیا اس قانون کینا سزا ملا سو دیو سس۔ لیکن سو غلطی اچھل سوشل میڈیا پہ کھالن، اسلام دین شریعت بدنام کرن، مسجد امام بدنام کرن، خاص طور پر تم نیوز رپورٹ ول یم چیز اچھالا تمن خطر سے میں گزر، خدارا خدارا رب سن عذاب کھسو سخت پکڑ آسو، جس نفر کنس بدنام کرے تم سن عزت اچھالس، رب سن قانون چی تیتس کالس دیس نموت کی نیتس کالس تتم ملوث کرس نکینس۔ گو اخ پیغام تمن نفرن یم یم برائی بے حیائی پروموٹ کرا چھ اور اچھالا چھ، دویم پیغام تمن امامن خطرس، اگر تو مسجد امام چھو، اگر تو مدرس چھو، تہ گھو معلوم آسن دینش معلومات، کیا معلومات کہ اس لڑکی تہ نش پڑھنے یو تھی وچھو کہ امس لڑکی ہیکو تھی پڑھنے شریعت چھ اجازت دیوان کنہ، دہ ورش کور، بہ ورش کور، پندہ ورش کور چھ مکتب سے پڑھنے یہ جائز کہین۔ مسجد کمیٹی مسجد افرادن چھ میں گزارش تہوند مسجد میں اس تھی امام صاحب چھ بچی مو سوجو تمس نش کہین، لکٹ لکٹ پانچ ثور اور بچی اور امام صاحب چھ بوڑ باسا چھ کی چھ تعداد تل ہیکو سوچ، لیکن بچی نو وری ہور آئے ست وری چھ آس نو وری بچی بارس میں شریعت من یہ گئی بالغ تس، سو بالغ بچی سوز پڑھنے یہ بالکل جائز کن حرام اور تمس امام خطر چھ حرام کہ سو پڑھنا بالغ بچی یا لکڑ بچی تو یم بلوغت کن آسن پکا تمہن پڑھنا تہ بالکل تہ جائز کہین۔ اور یل یہ چیز روزاس اس ونان ہے اس ہسا چھ بروس یتھ کن کشرن چھ اخ چیز اس نفر ای نبر پیٹھ تمس کشنس متھاواس۔
اور اس سمجھے کہ بچس پان سی بیاق تس نانا کہ نفر چھ سوچو پان اگر اس چھ سہی لیکن اس چھ شریعت دیوا بالکل اجازت کی کہ غیر محرمس نش بہموس یتھو یاد ایم موجود تمام امامن اور مدرس یم تے مکتب پڑھنا چھ بچیر ما پڑھنو کہ معلمہ چھ عالمہ چھ تمس نش سوچو بچی لڑکر پڑھنو تو یت بچی نہ بالکل تہ کہین قطع جائز کہین شریعت اجازت دیوان کہین شریعت مچھن جائز کہین یل یہ چیز وچھو اس حالانکہ اس معلوم کہین یہ ونس کہ اگر پڑھنانو وول اس حسن بصری پڑھنے وول اس رابعہ بصری تیل تن اجازت کہین ایم موجوب اس یعنی نیک صالح آسن قرآن کریم پڑھنس خانہ کعبہ نش پڑھنس جائز کہین کیا لڑکہ تو لڑکی بیٹھ تو ات شیطان تریم آس امن اندر کیا پہ یہ چیز تراس ات واقعات روز مرہ یواس امچ بنیادی وجہ کہ اس پان روزان دور کن شریعت تمام حدود مانا کہین شریعت منع کر امام تہ تھون مسجد ذمہ داری مسجد ذمہ دار تم تہ تھون یم چیزوں خیال کہ بچی سوزن امام صبس نش پڑھنے کہین سر لڑکہ بچی ہند خطر گو معلم وچ ہاں کا امام صاحب خاندار عالمہ عالمہ اس تمس خاندار تمس نی ہوں سوچت یہ جائز باقی امام صاحب پڑھنا پان مرد پڑھنا بچی نس یہ جائز بالکل کھین پہ واقعہ دیں لیکن اگر کن جائے کھانا واقعہ گو امام پہ اونگش تل تم بدنام کر عزت اچھالن تمہن خطر گزر یہ چیز ما کرو کھین اسلام چھو تھی بدنام کر اور کسی عزت تمہ اچھول کھین اللہ تعالیٰ دین عمل کرنے توفیق.